فكرين يا ياتشو. ሰላም ሰላም የተወደዳችሁ የመልከታ ቲቪ ቤተሰቦች እንደምን አላችሁ? ዛሬም ደግሞ እንደተለመደው ከዚህ በፊት እንደጀመርኩላችሁ አጫጭርና አስተማሪ የፍቅርና ቁም ነገር ታሪኮችን ወደናንተ ለማድረስ ዝግጅቴን አጠናቅቄ ነው ፍቅሬን ያያችሁ በሚል ርዕስ ይዤላችሁ መቀርበውን ታሪክ ነው አሁን ጀምራለሁ። አዲስ ሆናችሁ ሰብስክራይብ ማድረግ ካጠገቡ ያለችሁን የደውል ምልክት መጫን እንዳትረሱ። ነባር ቤተሰቦችም ስራዎችን ለሌሎች ይደርስ ዘንድ ሼር በማድረግ እንዲሁም ደግሞ ስለ ታሪኩ ያላችሁን የተማራችሁትን ሐሳባችሁን በኮመንት ላይ ብታሰፍሩልን ሁላችንም እርስ በርስ ያነበብን ምንማማርበት ሂደት ይፈጠራል በያምናለሁ። ከዛ ውጪ ይሄን ቪዲዮ ከመጀመራችሁ በፊት ላይክ እንድታደርጉ በአክብሮት ጠይቃችኋለሁ። ስለ ቀናነታችሁ ደግሞ ቀናው ፈጣሪ መልካሙን ያድላችሁ ለማለት ወዳለሁ። ስለምታደርጉት በጎ ነገር ሁሉ ፈጣሪ መልካም ነገር ያድርግላችሁ ይያልኩኝ። በቀጥታ ወደ ዛሬው ታሪካችን አልፋለሁ። አብረንዳን ኑር የሚከለክለን ነገር ምንድነው? ስልጠየቋት አይናይኗን ትኩርብዬ እየተመለከትኩኝ ሁለት ጆቿን ከተከሻይ ላይ አሳርፋ በሳሳ ፈገግታ ተመለከተችኝ። መልስ ሳሰጠኝ ብትዘገይም ምን ልትለኝ እንደምትችል ግን ገምቻለሁ። በመካከላችን ለአራት አመታት በጥብቅ የተገነባ ፍቅር አለ። ይሁንና ሁለታችንም የገንዘብ ደሃ ነበርን። በተለይ የሰርጉት እናት ወይዘሮ ይሻረግ የመጀመሪያ ሴት ልጃቸውን ድል ባለ ሰርግ ከቤታቸው ለማስወጣት ዘውትር ያለማሉ። የልማቸውንም ባከማቹት ገንዘብ ሳይሆን አማች ሊሆናቸው በሚመጣው ግለሰብ ኪስ ላይ የተቃኘ ነው። እናም ደሃን ማግባት ቀርቶ ደሃን ማየት እንደሌለባት እንደ ዘውትር ጸሎት ሲነግሯት ነው ያሳደጓት። በተለይ እርሷ ታላላቅ ወንድሞቿ ያለምንም ድግስና ሰርግ ከቤት ውልቅ ብለው በመውጣታቸውና በተለይ አንደኛው በሁለት ሴቶች ያረገዝኩልቅለት የቤተሰቡን ስም በክፉ ያስነሳ የነበረ በመሆኑ በመንደሩ የቡና መጠጫ መሆናቸው በእጅጉ ስላበሳጫቸው የላቸው ሁነኛ መወጫ ሊያደርጓት ስርጉትን በመኞት መሰውያቸው ላይ አጋድመዋታል። ስለሆነም የናቷን ህልምና የሰርግ ምኞት ለማሳካት የጎረቤቶቻቸውንም አፍ ሊያዘጋ የማይችል ደሃ ሰው ለማጋባት ፍላጎት የላቸውም። ያንን አደረገች ማለት ደግሞ ከናቷ ጋር የመረረ ጸብ ውስጥ ገባለች። ይህን ደግሞ ስርጉትም አትፈልገውም። በዚህኛው ጎን ደግሞ ልዑልን ከመታጣ ራሷን ማጣት ይሻላታል። በእነዚህ የሁለት አጣብቂ መሻቶቿ መካከል ሆና ነበር ለመልስ በመዘግየት አይናይኑን ታየው የነበረው። አዎ ይገባኛል ስርጉቴ፣ ምክንያቱ የእናትሽ ምኞት እንደሆነ ረዳዋለሁ። ግን ምን ልዑሌ? ማለት እናትሽን ማስረዳት አትሽም? ፍቅር እኮ በሰበሰቡት ገንዘብ ልክ አይለካም። ደግሞም አብረን ሆነን ሰርተን እናገኘዋለን። ያኔ ደግሞ ዛሬ በጦት ምክንያት ማድረግ ያልቻልነውን ሰርግ ድል አድርገን እንደግሳለን። እኔ ግን እረዳለሁ ሉሊ። እናቴን ግን ምን ብለን ነው የምናስረዳት? በቃ እሷ እኮ ዘግታለች። ፍላጎቷን በጋብቻ የማሟላት ካልቻልኩኝ
مقابري عند درشني علتشين اشي سلازي غنزب سلاليلي لاغني شارچلم معناتنو انچس بق راسش اند شقطني متملكچو شانتا بني بوتا بتون من نبر متارغو لول ملسو وي طفطونيال عليام دمو قفونيال وست امي اسلاسلو نغر يناتوان فلاغوت ماركات يمچلبتن غنزب كوديت اند ماغني بتشا نبرم لسرغو يميون غنزب سباغني يعنن لناتو اغورانا فكرابياوي روينس انديت لنورنو سوس مني لنيال تبدرو دقس مبالوس انديت ياستقلال يزان قنسان نسمع ما شنيوات الناتل ايين دهنتين افرريب بتبالاوكم يفلكو تنسلاسات انجن عمر ريت اللاوت بزي ساعت وست ايمي نقرن عندنا قرب اتشان ببرم يمتو داتن سيت العلامات آت عندنا غير مادرق ينور ببهال قنيا عندنا غير من اندهونا بول الردو عالشالكم يماسي زوويم يمشت او عنداش نغير انكواني اللينيم عالله عالني وستاتي بدنجت من سل راسين تأيكوت هلين اين مشت كچالكم يمشاون غنزم ماغنيتنا فكرين مغزياتن دمجل وستاتي نغيرين ይናቱ አበገባች ቦታች ቁጥር መጭቃጭቅ የሰርጉት ፈላጊዎች በዙሪያዋ ማንጃብ መብዛትና የግዚዮን መንጎር ተከትሎ መፍጠን እንዳለብኝም ተረዳሁኝ በስነ ምግባርና በፈሪሃ እግዚአብሔር ባሳደገኝ ማህበረሰብ ውስጥ ሕሊናዬን ሸጭ የማገኘው ገንዘብ ምንም እንኳን የሰርጉት እናት ሊያስደስት የሚችል ቢሆንም እንኳ ለኔም ሆነ ለቀጣይ ትዳራችን አደጋ ማስከተሉ አይቀሬ እንደሆነ ስለተረዳሁ አንገቴ እንደፍቼ መስራትና ከውስጥቴ ሳልጣላ ያቅ ገንዘብን አግንቺ እናቷን ፍላጎት ለማሟላት ሰርጉቴንም የግሌ ማድረግ እንዳለብኝ በመረዳት ቀንከሊት ሩጫዬን ተያዝኩት በዚህ መሃል እንደቀደመው በየለቱ መገናኘታችን ቀርቶ በሳምንት አንድ ቀን እንዲሁም በስልክ ብቻ ተወሰነም እየሰነበትንም በ15 ቀን አንድ ጊዜ ሳናውቆም አንድ ወር ሙሉ ሳንገናኝ የቆየንባቸው ሁኔታዎች ተከሰቱ። ሙሉ ትኩረቴን ገንዘብ ላይ ስለነበረ ሌሎች ሐሳቦችን ወደ ጎን በማድረግ ራሴን ለሥራ ሰዋሁት። ላለፉት 8 ቀናት ደግሞ ስልኳ አልሰራ ስላለኝ ለሥራ ተጉዤ ከነበርኩበት የጅግጅጋ ከተማ እንደተመለስኩኝ ጥቂት እንኳን ሳላርፍ ወደ ሰፈራቸው አቀናው። سفر انده درسكوين كان دي جبنابونا برنده كبابي قوچه بيه سلكوان دگاغ ميه بموكروم عال سرابي لن كبه تاچو يمي الله كسان كالل بيه زوريون ماما ترجمار كوين يتك ادال لنين بونا ياما سلكوين نا بكر برقات يو جيبر رات جون يك آنيون بونا فيوهاگا وري جمار كوين اني ملش ازيا فيت لفيت جبي سرگوتن تاوك اتالش سرگوت سرگوت بیتان یا چی کتنان تو دیا شماگلی اصلاک چولیش نات؟ یمین شماگلی اندنین انگیالی نات دابتا مکو کتنان تو دیا شماگلی اصلاک بات آبیتی تا درد درو مکینا سفرات چنن وگا ساین لانیم یبون ناسر اندیت در تو لینین دن بروائی کوالیتی اوست یکت تت کتن یسرگوتن فوتو لگی چاو تاون نایی اصاییوات ارگت انگیانش ይቺ ሴት ናት ሽማግሌ ያስላከች? አዎ ቢጣይን መቻጣው እኛ ቢጣ ነው ምንላት ሰውየው ግን በጣም በድሜ ይበልጣታል በርግጠኝነት ብዙ ድሜ ከሰጠን ከሷ የማንሱ ብዙ ልጆች ይኖሩታል ለነገሩ አክህ በዚህ ጊዜ ዋናው ገንዘብ ነው ዘፋኙ እንዳለው ከሌለህ ለህ ማግኔት ፍቅርን ባይሰጥም ማጣት ግን ደግሞ ባንጻሩ ፍቅርን እንደሚያሳጣ አስተዋልኩኝ سوان لالماتات راسين زك عدرگي ينهي عدرگاتال يالكوتن گنزب سسبسب يك الدمينجن بمچالو دستواتال شمگل النوم بمبي تاميهون بشيتا يتتناك اكو بالاوكم لبيگن بجيگو فررام يناتوان مشاتن ناملاش تنگ اكيهوك اللهون نام لناتو ياللاتن هجي تلالف فكر النابوتاگن فراتي تگابين دهونه يارگا گتلن يمگبام ስፍራ ስጨርሄድ ኩና የውጭውን በራቸውን አንኳኳኝ በሩን የከፈተልኝ ታላቅ ወንድሟ ነበረ ገና እንዳየኝ ዘሉ አንገቴን አነቀው
يتني أدرك كاتهدين كراب مقابات راسي لما كلاك لما كركن يبيتو صوب مولا قلبت بلوت أنا جوتو ياي لما تا باكا بابيو سيزوا ورين بروي پوليس عبالاتم بمحال قبتو قدهو من اندهونت أيكم كقلبو هونو ملاشي ميسات عجو سلالاقينيو انين ناون دموان عط اقبلات اقبيزاون وده پوليس تابي هيدوم كوهالهي ارگمان ناكوت عجوني ميازنبوت يسرگوت نات دمز يسمانيال بات عبيا بنبارينك ويتا هولوم نگر تغلت اللين سرگوتيت افتال ليج يهن تاده موقعو اني بيچانين كساشو چي اني للاسون دات تاگوا يدب بقوات منالباتم يافن قوات عدرگونو يكوت تروين كهولت قناتيت عبيا قويتاين بوهالا بتالي يكرب قوات دينيو عيزاو متاچ بتبالو عندك بتاش ورقاتي تنسا نس عناتي تاوجم قدهون بكربتي عزو مرماري پوليسم عاسترانينا كالين بدقامي تكبلين ياتشين بجاج اوريكتم ودني غفا يادرغ آتو لول مرماراتشن يفك ادول لما درك سنل يتغافان نگر كال جيكي كرتان تايق هالن بمن فلقه جزي سلمن دول لتمت تشلال يامست شبر واساسي زهم اهون موت تشلال سيل ورقاتوانا كبلين كتل النام بنگراتشن لهم منمن كوان كساتشو تغابي بيهون مننا مرمراتشن بوان نينت ودان تلاي بچهات كورن انا برا بيهون منكوان يهت افاتشو سيت يكرب غواد دنيا يزاو يمت اتشو يچو ركت عاقت اتشن ناس كايرو عالج منالبات ميچو ركت بات نور نورو لما لغم متاتشو كانات سام منتات عليام ورات النامتات دن بنياتش لتون تجل نبرا ورقتوان قلت كوات لولي كالب افقر هالو عند نيو نوسيني عند اتشو لالم اسكا يمسل هين نوسيني اللو فداري فكادك هلو دروي هوني هونال جنا دراي ميله نگر تانكال هندسارب چان يانو ينين نيناتين لب مياسار فو مفتي سلاني ملم نگر اتاس فداري فكادو بيهو تاچن يونال يان تاب چه يونكو سرگوت ورق اتوان دي اسقوات لقو اقو امو يمال چلو يلقسو سميت فنقلو تام راسا چون اندشكت يمشت وبركات تاسيتوچ بمولو بات كتما فكرينا عفر العالم عبلات ستل يناتوان تريق افتا ششتا يدالن يالج مدفاتوا دقمو ينيتوان زندا قزي مكجا انداد الرقا چوتر الدونا كتلان تنو كزاريو بلت عفق ارقوات فكرين كاقوييه وشك عدرقي اراسي بچان دال عدرقات سقانات انتياق قاروات الناتوا سقايف اللاقوتن مملات يقد بلون قنزب اللا ماغنيت منقد جمر يالو فكري جن وديت اندك التمج علاوك امنا سجاد دقموم يبرت تانافقوت كاونو يدقو سين جمرا كاقزي ودقزيم رسوان بنس عنات يراسي عدر قلن يالب ياسبكوتن جنزب يسرعون دالات راكم بحسابي يتكستج رفتن الساجين يالج بتن باوك انا برقاق قابيم تمنيو يتنا بمنوني تان دالج لبزوانو علم التوقو فرهاتينا باسو سلكي بچوها كوتر دمسوان نافك عالو كان النالالي تياسب قوات كسونا الترايو تاو متاو اهون اهون دمو بچين موراتم جمر عالو نقفت آري نوروين بيمولاو عبرن يتشال نورو لنمسارتين منجلو تينا سوهون بيهونم تينا ايجن كرسوا قار هيدوال فكرين اياتشو اباكاتشو تاكو مونيلال بالتاريكاتشن موسيقى